سلام سلام فتواتن كبرانن أما العالم تركون نيشان علي بيتسال كمي تخانو كل سلام እግዚአብሔር ይመስገን بوجني سلامي نسخاتكم ون ببزلكم و سلام እግዚአብሔር كوزحلكم بعلت ملو تسفايه انكو عدما ناوشان علي بسلام مصاقوم نايلو معنتي فيديونا زخون كعا كم تلمد واقا ورقي يحزلكم مزينيخو لوم معنتي واقا ورقي حدش عداقا حدش نغار يحزو مزينيو وسيخ دقاني سنزبل لوم معنتي علات عري أوغست 14 ወይ ከዓ ነሐሰ 9 እዩ ዝኸውን ዘሎ ማለት እዩ። እስካዕ ቪድዮ ፍጻመ ተኸታተልዎ። ንቻናሌ ሓድሽ ዝኾንኩም ሰብስክራይብ ነባራ ዝኾንኩም ከዓ ላይክ ሸር ብምግባር ንኽተበረታትዑኒ ብትሕትና ኢላው ላይክ ሸር ንትገብሩለይ ካብ ልብና መስገን ኮያ ሰናይ ጻንሒ ሰናይ መከታተል ክምነ ኣብ ሰማያት ፍቕሪ ኮኸበይ ወኒነ ክምነ ወርቅ ተመኒኻ አልማዝ ኮይግነ ስጋ ኮይለ የለን ከም ዝበለ ስጋ ኮይለ ፍቅሪ ዝተዓደለ ኣነ ክምነ ወዱ ክብራት ኣሕዋተይ ተመሊስና ተራኺብና ኔና بمجمرة نريو بعد 14 كاراتي كخون لما عند علة عربي إذا خون زلو مالتي نيمج الرشاسو من إذا خون زلو علة عربي بعد 14 كارات بنا إثيوبيا بهيرا وبانكي زواج أواغا نحن سجران ورقي بنا أمريكا دولار بزجرم كونتات مالتيو حزون ورق كارات حاتي بتعمي يزحزني كرتام منم كجبراي كان ورق بتعمي وسيخو كرم 14 بعد تبينا نجركم نيري ورقي وسخلو حزون جزئهم تناسح لكم نيرة تلالو ما عندي بكفتني عمد أني وسيخنيهم بعد 14 كارات كريه كلنا ب80 كلتا نتبي 80 حدن سنتيم بناي أمريكا دولار كشيء وله تمام لو ما عندن كورادر كلو لعلي حدا دولار كعا وسخاري إنهم مالتيو እንግዲህ ተሳውስተኸንኩም እስከ 76 ወሪዶ ነይሩ እዚ ማለት ካቢ 16 ዶላር ወሰኸርኒ ማርያም ብጣዕሚ ይሓሪቕ ኣነ ባዕሊ ብጣዕሚ ማለት እዩ እውነት በስመ አብ ወርቂ ከይጣዓንኩም ዝለ ምኽባሩ ብጣዕሚ ሓዚና بنا إثيوبيا جنزب كعب 12248 نيو كشيات وعيننيو بعد 15 كارات بنا إثيوبيا بهيراو بانكي زوهت زواغا نحن سجران ورقي بنا أمريكا دولار بسامانين شومنت نتي ساعن كلتن سنتيم دولار كشيات كلو بنا إثيوبيا جنزب كعب بعد 14 حدميتن تيسعن 5 نيو كشيات وعيل زلو قتلنا نريو بعد 16 كارات يكون 16 كارات بنا إثيوبيا بهيراو بانكي زوج أواقا نحن سجران ورقي بنا أمريكا دولار بتيسع عن 4 نتوي 65 سنتيم دولار كشيء كله بنا إثيوبيا جنزة كعب 15 شحن حدا 240 كل تنيو النات الشيطة وعيل زلوا إذن نقرأكم زلوا عينة واقا نيتا ورقي ترى جنزة بتشانا من معين الديزاين زي تغيره مالتيو قتلنا نريو بعد 17 كارات يكون 17 كارات بنا إثيوبيا بهيراو بانكي زوج أواقا نحن سجران ورقي بنا أمريكا دولار ب100 ندوي 55 سنتيم دولار كشيء كله بنا إثيوبيا جنزة كعا بعد 16 شحن 8 شومنتن قرشنيو كشيء وعيل زلو مالتيو قتلنا نريو بطعمي تفتاونتن تفلاتنتن زفري عينت كارات بحال 10 شومنت كارات يكون 10 شومنت كارات نمفلات زاكل مالتيو بثلاث عينت حبري سرا حدا نورمال كمستري ولهم عينتنا بجاز تغير عينت ورقي كالاي كعا بروز نجر سالساي كعا بزعرا نجر غيرهم يسرحوا ايو زي مالت نابدس لكم عينت ديزاين افليكم كتسرحوا تخليهم في زبلو 10 شومنت كارات نزيو 10 شومنت كارات بنا إثيوبيا بهيراو بانكي زوج أواقا نحن سجران ورقي بناي أمريكا دولار يكرتا بناي أمريكا دولار مالتيو ب106 ندوي 46 سنتيم دولار يو كشيات وعيل زلو بنا إثيوبيا جنزكا ب17 شحن 33 قرشن كشيات وعيلله 18 كارات كعني كاب 200 تايز أكل ناي ورق نزهنا كام 200 تايز أكل برسنت هلون تلكم كام 275% ويم دمو شو عاد 150 زبل ملكت اللو مالتيو انجدي 15% دمو كمني برات نيكل نحاس زنك وزت زبلو حاويسام زسرحوا عينت انكارا ورق يو مالتيو
ቀፂልና ንሪኦ በዓል 19 ካራት ይኸውን 19 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ112.38 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ17,980 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ። እንግዲህ 19 ካራት 18 ብዙሕ ዝፈላለ ኣይኮነን ናይ 2% ኣፈላላይ ኣለዎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ በዓል 20 ካራት ይኸውን በዓል 20 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ118.26 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ18,916 ቅርሺ እዮም ክሽየጡ ውዒሎም ዘለዉ። ቀፂልና ንሪኦ 21 ካራት ይኸውን 21 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ124.21 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ19,872 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ። 21 ካራት እንግዲህ ብፍላይ ብዓረብ ሃገራት ብአውሮፓ ብአሜሪካ ኢሉም ኣብ ኢትዮጵያ ብጣዕሚ ተፈታውነት ዘለዎ ዓይነት ወርቂ እዩ። እዚ ካራት እዚ ካብ 85 እስካብ 87% ዘሎ ንጹህ ወርቂ ክኸውን ከሎ እቲ ከባቢ 22 ዝኸውን ድማ ይቅርታ 12-13% ዝኸውን ድማ ካልኦት ዓይነት ማዕድናት ሓዊስካ ዝስራሕ እዩ ማለት ኢና ብጣዕሚ ለስላሳን ድሙቕን ዓይነት ወርቂ እዩ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ካብ 21 ካራት ብዙሕ ዘይበልፅ በዓል 22 ካራት ኢና ክንርኢ 22 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ130.12 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ20,819 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ። እስካብ ሕዚ ክንሪኦ ፀንሕና ንዝተፈላለዩ ዓይነት መጋየፅን ምስ ዝኾነ ይኹን ዓይነት ኣልባሳት ዝግበሩ ዓይነት ወርቂ ነይሮም ኢና ንርኢ ፀኒሕና። ሕዚ ድማ ንመጋየፂ ዘይምከሩ ግን ድማ ንኢንቨስትመንት ብጣዕሚ ዘዋፁ ንኣብነት ክነግረኩም ሕዚ 23-24 ካራት ንመጋየፂ ይምከሩ ምክንያቱም ብጣዕሚ ለስላሳ ስለዝኾኑ ብቐሊሉ ክሕጨሩን ክበጣጠሱን ስለዝኽእሉ እዩና። ንኣብነት ሕዚ ብጣዕሚ ወርቂ ኣብ ዝሓሰረሉ ግዜ እንድሕር ገዚእኹም ኣሚጥኩሞ ወርቂ ኣብ ዝኸበረሉ ግዜ ከምዚ ሕዚ ግዜ ብጣዕሚ ከቢሩ ነዮ ቢያንስ ካብ 1 ካራት ልዕሊ 16 ዶላር ምውሳኽ ማለት ብናይ ኢትዮጵያ ገንዘብ ካብ 3000 ምውሳኽ ማለት ኢና ካብ 1 ግራም 3000 ቅርሺ ምኽሳብ ማለት ሃፍታማት ኢኹም ምክንያቱም ብቅርሺ ባንኪ እያ ከፍ ክብል ነይሩ። ስለዚ ንዚኡ ድማ ኢንቨስትመንት ጠቃሚ ዝለኩም ዘለኹ በዓል 23 ካራት ክንሪኦ ከለና ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብ136.08 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ21,765 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ በዓል 24 ካራት ይኸውን 24 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብጣዕሚ ዝገርም ማይትደንግፁ እንግዲህ ካብ 129 ናብ 141.95 እንግዲህ 142 ማለት ክበሃል ይከኣል እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ22,711 እዩ እናተሸየጠ ውዒሉ ዘሎ። ዕለተ ዓርቢ ኦገስት 14 ወይ ከዓ ነሓሰ 9 እዩ ዝኸውን ዘሎ። እንታይ ሓሳብ ርእቶ እኒሄኩም ንዝብል ኣብ ኮሜንት ፃሓፍለይ። ቪድዮ እዚኣ ትመስል ነይራ። እስካብ ቪድዮ ፍጻመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ ከይትርስዑ። ብጣዕሚ ዝፈትወኩምን ዘኽብረኩምን ሰሰናዩ ባይ ባይ